السلام علیکم بلوچ راج، ہر کجائے وش سلامت باتے۔ مئے یوٹیوب چینل کوہستان فلم، مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب، شیئر بکنے۔ گھنٹی جنگا الما بیال مبے۔ ہلو۔ جی صاحب، کاغذ پر کتگاں، دو زمین ءِ بچتا دگہ۔ ہاں، ما پر کناں۔ یہ پر کتگاں دگہ زمین، ہاں۔ نیٹون والا زمین۔ نیٹون زمین ما پر کتگاں دگہ کجا بچتا؟ دو ڈورے گاں۔ واجان نگرے کی۔ دگہ کجا سر؟ ہو۔ جی پر کتگاں ما۔ ای تقریباً 9 بجا تیار باں۔ بچکا راہ دے۔ انی بچکا راہ دے۔ بس شر سر۔ ما بچکا راہ دیاں گڑا تو 9 بجا تیار باں، انی لاتی تیار ہیں۔ ایشاں بیتی گڑا سر پدا ما بچکانی راہ دیاں گڑا کئے ہما ہرچی تیار ہیں ہما بدے۔ و ہما دو نیٹون والا چی ہو۔ ہما نیٹون والا زمین نے گا و آ دگہ ڈورے نے گا تی۔ و آجان نے گڑا ایشاں گڑا شپا تیار کن، تقریباً 9 بجا، گڑا پدا ما باندا مارا ادھر رسینگی کا ادا ہوتا۔ جی سر، مہربانی، مہربانی سر، مہربانی۔ بس شر مانی بچکا راہ دینا سر۔ بیٹا سرا، سرا راہ داتا کماشا۔ او من کماشا راہ داتا، شبر وکیل کرا، کاغذ ماغذ بکش، وتی کاغذ سائن۔ نہ کاغذ ماغذ ما پر کتگاں۔ او دگہ چیزی بچتا شپا تیار کناں۔ اچھی کہ تو پر کتا وڑا من ہمشا بدے، ہما کہ شپا بچتا، کماش وقت تو ٹیم بچتا، تی کاغذ منا گوش سائن کر، زمین کاغذ تو کماش تو وکیل کو سائن کنے۔ انشاءاللہ سائن کناں۔ برابر ہوں۔ سائن کو۔ ہما کہ سائن کتگیں کاغذ کجا نا، ہما من دے برانی۔ شما مرا کو من تو سائن کتگیں ہما دے۔ ہاں، شاں۔ بچتا نے سین کناں۔ سائن کن۔